مشامه مشه بریارداری آزادی ولاتکیه. ده اوغره وی دوزیده بیکوی کلیجی هیناسه خو بفکره هبونه خواه فدادکه. هلبت او یک دلکی ویرک دخوازه. او مشه که دور او دریجه. وکی چیه که بلند کو لودکه این وی خویاناکه. وکی دریای که مزنه کو داوی آوی دریایی بچاپ نایدیتن. جبو دیتنا حوجداری بچاوین کو لحقیقت دبینن هیا. بله هر تش جبو پیش روژ آزاده. هر تش کو زاروکن ولات ما آزاد بجین. جنوا باجار کوبانه ده چلای 1997 ده دنگی ویژین از زاینه کی نوده. او دنگی جنا لهنگ جاندا کوبانی بو. جاندا دلویرک دنوا مالباته که ولات پارس ده چاوی خال جیانی بده که تمن خویا جوان ده دنوا مالبات او رهوان خواده ده بخوادی سکنه که پیشنگ او ویرک. هر کدام در باست به جاندا راستین جواکی دبینه او یک و هر بلی پرسینن هین خورتر و دکشینه. هر چقدر زحمتی جیا بجی تو جاران سری نتواندیه. جبو کو جاندا بکار بله همبری کریارن عقل میر تکوشین بکه هوجداری وینکی جی پولا هبو. مینا دایکا خودوان همه زخواجی همو خوشک بونی را وکره هشت. داکو بکار به وی خوشک بنا دل اومی جی خواه ببه جنکی جیر اوزانه. لهمبری سکن جنا دلویرک نه کریتیان نه جی دستلاتداری ظلم دستلاتدار کاری بو خوراگره. ما کی جان دل دویره بو لبر وینا جنن مینا جان دایان خوراگره. شورش کو بهار آنی ولات جاندا جنو و جاندا خالن جنن کو بر به آزادی و باسکن خو وکرنه. جاندا به بیر او باوری او کلاجنا شورش گلان د 25 برفنبارا 2022 ده بریار تبلیبونا نواره فن آزادی دیده. جنا چلنگ به کلاجانه جبو همو کریتین جهان خلاص ببه بر خود ده روژی و سون دا تولدانا همو اش و آزارانده ده. جدیرو که حیا روژا ما ایرو جواک شبو سبروژن آزاد بیجین زارو کن خواه دکن دیاری. دناوا بی چان او برخوادانی به هم پاده گلک عگید او گلستورن ده اوغور آواکرن ولاتا که آزاد ده گیشتن مرتبه شهادتی. گلک دروش و عدولین کو لسر چونکن ریحوالین خواه ده هنسه خواه داوی ده جی تولهلدان اش و آزار گل قدیم بلیف کرن هنه. یک جی جوان گلستوران که چواری برخوادانی جاندا کوبانیه. نوی من تفگری جاندا جودیه. نوی من مال سارا عبدیه. نوی دایکا من شمسه. نوی بابی من محمده. ارمان جنو که تغییر مجبور آزادی جنه جبو ولاده. آرمانجا تبلیغونا هوری جاندایا اساسی تولهلدانا زارکین کو لوالات ویده تنی قاتل کرن. هر وها جینن کو راستی کشتن و دستریجیتن هیلانینه. جبو کو جگل مالبات و زارکین خورد جیانک آرام و به اوله با افرینه ده تمنی خویا جوان ده تبدینا و رفن شورشی دبه. دیا
جاندامه شهید جاندام و گری سپیمه قیزامه کارچه کاملا جوچک بوش که مکتب پر حظ کرد پر خواندن حظ کرد پر محبوب بود برای شش برای خود پر جه حظ کردن چهار خوش که خود پر جه حظ کردن و چینا بینا گو ام هاجر بون ام چینا گری سپیر ام چینا کوات نکوبانی ام هات نکوبانی قیزامه گو استحمل لكم گو استحمل لكم والله گو اسکی صالح الراکم هرم فوق ملكي خو حوشي خو حياتي خو اسكي هرم واستحمل لكم اسكي صالح الراكم مو قيزام مره قلنا والله اسكي هرم دايكي استحمل لكم اسكي هرم رابط شو اره رابط قيز دا بينو كاتش كام رابط شو تابله بو وهذا جي هذا نكوباني جي هذا تابله بو وهوالي خو چقاسه محبوب وهوالي خو برجي حظ کرن جيرانان گو جاندا آب دستکنیا و چه قاساجی یعنی مزن خواهد پر جه حظ کرد یعنی مزن آن پر گیجه حظ کرد اول خواهد گیجه حظ کرد یعنی ایسانه که پر محبوب بو ایسانه که پر باقل بو یعنی حتی جنه بری خواهد حظ کرد یعنی کسی را دجملغی خاطر نبود گیر را دوست و چکار چک بود مزن را مزن بو اساس تبلیغونه شهید جاندا جبو ولاتی که پاریس بو جبو آزادی جنیب بو عندما دید دجمن ولو سر جواکا مداگر کرد او دیگه دستلاداری دیگه قبول ندکر ان تایبت جی حوالا کش گری سپی بو عندما گری سپی بندست بو راستیش پر پیشیا ولو جرا کینچی بو هم بری و یعنی حق دوا پر بو دغاست انو و چون ولات ما وری رزگار کرن یعنی راستیش او خوابو خیال خوابو دگوت او باجار ما چا بندسته یعنی راستیش ولو پی دیشه دما ولو دید سر نوچه ولاتا داگر بیا او قبول ندکر تایبت دم حوالک شهید دکت حوال جن شهید کت ندگوتن او حوال جن راستیج او قص کت جیان دادانه چاو شهید کم گره کم سر ریکی و حوالنا بشوپینن مشان شهيد جاندا يعني تعرفنا على البعض من 2021 رفيقة يعني اجت انضمت الى وحدات حماية المرأة يباجة يعني مشان هفال جاندا يعني تلقت التدريب يعني كرفيقة يعني كمقاتلة كانت منضمة يعني عنا يعني هفال جاندا كانت يعني من بداية انضمامها كان لها هدف يعني رفيقة لما شافت هي تأثرت بالرفيقات اللي انضموا للحركة يعني هفال جاندا كرفيقة يعني من جريس بي كانت لها يعني هدف شيء كبير انه تنضم يعني وهفال جاندا يعني بعد تدريب الشيء اللي اخذته كانت يعني توزعه بين المجتمع. هەورێجان دا هەر کوخوا bi birdozîya rizgariya jin de Kurd dike dibe xwe di kesatekî zane jîr û şerker. Hewrêcan da di hemû keliyên jiyana xwe ya şoreşgertî de bi dilnizmiya xwe bi coş û kelacana xwe ji hevreyên xwe yên dozî re dibe nimûneyê pêşengtî. يعني الشيء اللي أخذته يعني عطته لكثير يعني من النساء يعني الكثير من الشعب يعني تأثروا بشخصية هفال جاندا يعني كهفال جاندا يعني كمقاتلة يعني كان من ناحية روحها الرفاقية كأسلوب يعني إنسان يقدر يتأثر فيها يعني كاحترام كانت يعني كرفيقة لها وقفة يعني بيناتنا. هفال جاندا حاسكرنا خوا جيان ربربود دغاست وكي جنا ككرد جن حركة جنك بندست قبولنا كي تمي يعني يالش ما خبره در دور خو جبو هر کس جانب افریقا پاوه شورشه ریکا راسته هر کس خور اساس بگیره یعنی راستیج حس کردن خوش تبلیغون را پر بو هر دچو دوها دگو از گره کتوه تابوری مزن بکم حوالا تبلیغ بکم یعنی راستیج چخواست حوال تبلیغ کرن و تفکر خود ده حوالی در دور خو هر کسی جی به باندور جد بو یعنی راستیج ولو اسلوبی که خواه بو هر کسی به باندور دو از خواه هفالك كلاكي ويبوم از هر تشتي منظم بوم شو سؤال دكر من دقوا افتشتا راست افتشتا شاشة جمر سر راست دكر يعني مل تبليبون الرا هفالك حاز دكر انه هفالك خو تبلي بكي يعني هجماري پر بكي جبو هيزي ما هاي هيزا كتايبات يعني هيزا كجنجي دغاس وكي نوفيا باجي انه هفال پر ببجي يعني راستيجي اف كذا خو انسان او ناكي وكذا ويسان حرتمي جبرناك از خو وكي هفالك و سریع از او بکن بشو بیرم از وی کدومش بیراناکم
zaroket û hevildana rêviya heqetê jî qêrîn û havara gelê azadî xwaz re bûyine bersif bû. Dagîrkerin ku tu caran ji mijandina xwênê zarokên wê welatê têr nabin, bê ku bêjin jin û zaroke êrişin nemerdane pektînin. Li hemberî wan kiryarên devleta Tirk a dagîrker bûyine bersif yekane armanca zarokên agîr û rojiyê. Hewre canda jî ji bo ku li hemberî wan kiryaran bibe bersif, bêra wastan tekoşiya. Dagîrkerî tu caran li hemberê vîna şoreşkerin mîna candayan nedikarî serkeftina ku dixwaze bi dest bixe. Mane ji ber vî ye ku bi awayekî herî bi ehlaq êrişî pêşengên vê şoreşê dike. Yek ji ji wan êrişin bêperwa de di 15 Îlûna 2023 de Candaya Bedew bi hewreyên şermîn serdar û nûcan Öcalan re hate armançkirin. Mirin cardin li hemberê keseyetê jinên leheng yên mîna canda û hewreyên wî ji wateyê xwe şerm kir. Lê li peyda canda bi hezaran sozdarên dozî hene ku heta davî li pey armancî wî bê wastan te bikuşin. هول شروین هول نوجوان هول جاندا یعنی جبو و حرسی هولنا ام سوزا خوا دوباره جدکن ام سر خط شهیدان بمعشنا جی ام تجاری جی کدا هول عردین آخن سروی اساسی ام سوزا خوا ندکن جبو شهید شورش. مشان هفال جاندا يعني احنا راح نكمل على طريق هفال جاندا وعلى طريق الشهداء كلياتهم. هفال جاندا سوز خدان وأما حيف وان ألن راكن أو بدأ هفالان وجاندا وحيفا قان حيفا وان ألا بجي أين جا حيفا وان بينا إيكو حيفا وان هلاني دست وانا صاغبن وجاندا نقيزة متاني وقيزة عالمي يقول شهيد من شهيد بينا بسري من شهيد جي بلند بو وقيزة مجلس بسري ما بلند بو بر آخا خابت شو بر ناموس الشرف خابت شو. شهید حقیقتن او نیکو گهیشن واته روح آزاد. وقيزة مجلس بسري ما بلند بو بر آخا خابت شو بر ناموس الشرف خابت شو. Jahanda, Sheffield, Johnny.
تو نبود ازم